واه حاج سوحني ما انت وصعت برص دوتا حاجي ارن دغدغ درت سفر دغدغ بادرت ما قرت متكلم ويدينا واحد هاي ان قبلي داو ساكن ما اتينا حاج قبلنا واحد برشه اد اوكي ديار واي ساكو قرعتان كلها ها ساكو قرعت وين بحده اوكي ديار واي وشك مركا يماده ان سفر ادي ان شاء الله وصل لنا ان شاء الله مركا نودي ماده وان شيغيا ان شاء الله الله اكبر ربنا كليا ونشك ان شاء الله مركا يمادنا سفر ادي ان شاء الله حاجه ادين الله كو غرب كلنا ون الهي كو جي مركا يماده اني او شغا ان السفر ادي ان شاء الله واي هاي خير اسوبنا ان شاء الله حاجه ان شاء الله نوتك تك هاي نايا نايا سميرة هيدا سو كوميرين حيدي جيسني سا هيدا كومي مقليين نايا مدح ذي كذا كذلك مدح ذي قبلاد مدح بيها كأجرو أنا كسار دانو شيطان أقولي قاعد ركع إسكسو بدل جكذا قال شحنو كروي علشان دق وداين يدرك شلي صار صار دق مدح ذي قان مرة نايا ساكي جامعة دوغو مارو هاي جيدو راي ويردك والله هوي هوي وحس هذا ايدي مرا لدنيا ايل كاركولا هاي بما لو اسكد القادمة حكا قدر نيان قرآن ساك افكيدة سين ساك افكيدة سين قلو اقوى استني ما هذا كل نمو ما إلى علي نيسي هلا حاج السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته سيدة حاجي وافي عن حاج سيدة هاي حافظ نسيلي وافي عن الحمد لله لما أنت وافي عن هاي هي قول إيه قول سيدة قول وافي عن تها الحمد لله الحمد لله أنا وافي عن هاي قبل دي مكاك دوها ما يجي كده يجرتا أوكي بل أيودي وسلام أيضا إن شاء الله دغلك وأكو صباحة وحير نايا انت سفريسا أباها كل هالا ركودة مركان تلفون كوديبا أبا عدوا أوكي إذا سيحن إما ياشر إيه كي سفعانو هذا ماذا حن بياكا حاج واتن لغا لقودة هلو قودي سيتا في عناب عفو ماتكا غير واي هاي جام اسكول كنت ان تيكو مرعي سمع برشا ما شاء الله في عنان وعفو ماتكا سوما ها ساكي واحوا عمتي وقل عمتي سوما ها ان شاء الله واي انا مرلو يمالا ادلا سعرية هيا ابا هيا هيا حاجة هيا غير سوبنا ان شاء الله ما يا فيري ولاش ما تاخذي جدا نعرف سما انا مقال كان ساسو سيجاريا غوري غاني تي اي سي هاجي قل كي سوف اني وصلت تردري شيران نظيفه ستين كان سي هاجي قدن ادو كيران كو ماذا ماذا حنبيه كاغو جرو سان ادو كو دانا شيطان الله يرحمه
soo gabadheeda camal ma ahe ii noolaan lahayd intaanoo dhibbi intaan rafaad mar lahayn saak iskuul sidaan ugu imaanay ilaa haddaan bakeriga sidaan cabaya. aabe safar uu ku maqan yahay hadaa u sheegtan inuu ku dilay dhahde idaa ku dhiba ku dila haye dhibka jir ii sheegane waxbarasha taa ma aada marna waa aada marna ma aadi maxaa ka wadaa jaamacad ma aada maxaa waxbarashaad aa inta u dambeysa abo waxbarasho iska dhaafay quuta taa ma cuno ya quuta taa ma cuno quuta lo inaad cunin aad cunin waxbarasho laane see ku dhacay marka waxaas seena ku dhici kartaa waxbarashada aad joogto guriga aad dhex fadhido guriga aaba aad joogto se ku dhihi kartaa maadaama gurigiinaad joogtaa mise gurigeeda joogtaa waxaas dhan waxaa ka daranay meeshaan saaxana haddaa arki lahayd maxaa aaba saanad kuu ogyahay aaba meesha saaxan lahayd taa ogyahay saanad ku yeelmi aaba naftigiisa aaba ma ka warqaba arrintan se wax u jiraa ana waa fahmi lahay arrintaane dhibka aaba luguma ku leeyahay mis waa eedo waxaan ku di waxaasaan ku yeelay eedo waa mis aaba waay shaqa ma qabataa adiga haa shaqa way igu dishay way kugu shaqaysaa wax ma cunta saakadi haa bakeri shahaan ujia uji hal wacab uma ekee maxaa cunta ii sheeg wax ma cunta aad horta hal bakeri shahaan cabi hal bakeri shahan saa wacabtay haa oo qaylo kusii jirto oo qaylo kusii jirto saanad u egta saanad ana saa iguma kaa dambeyn markay igu kaa dambeysay gabar maasha allah u qurxanaa ahayd oo hore u socoto wax maxaa gaal u noqotay hataa markaan wax cunaayo waa la dhuntaa waa la dhumata ma kusoo cuni saa nolol maahe helo salaam salaam alaykum alaykum salaam waraxmatullahi wabarakaatu adig bili aadan ma tihid miya maxaa gabadh walaashay maxaa saan u yeeshay maxaa jira gabadh walaashay maxaa kusuuday eedan nuucaa taadi eeda maxaa gabadha gabadh walaashay maxaa kusuuday gabadh walaashay saad yeeshay waa ogtahay gabadhaas gaas ku ridiyo talaan dhigta saan gabadh wax kasta ku shaqaysanaysa gabadha bani booyidna kula noqotaadi mis shaqaalaha kula noqotay gabadha shaqaalaha ilama noqonin ani gabadh waxaan yaalo ma jirto
تبغى تبغى تسوي ما زي شغالات كده سكول كده توا كرهت الجامعة ده سبحك هاي نادي كبرت إذا وارن أنا موالن ور ولا شيء موالن هذا وارن فيري ولا شيء وارن تهدينه كبر ما حسوا إيش هذا بالأدم بدي نجيبنا حما خمسة مية اسكا واسي ودني واخس دياري نوقنا ان شاء الله لحد قدام بين غريغان استيكس مامولني اوغو ايوه انا سائل هلا سماها هلا حاج كيس باش ما انت خو غريغانا واكاي غاس كا دشي ويل كاغي ما حاسمي انا كو مغالا تجرا ايا غبدو اوماده waakahay gurigiisu geey ana aflagaad ee ayna telefoonku isoo wacay way ay ana magaalkan jira cid dadin imaado wax jago ma laha oo madigaad buka aflagaad ee anigu way aflagaad ee didi suka in isnaay didi seeda ha haye maxaa marka maxaad ku dhahay maxaad ibo jira ma aqaan muxuu idhahay ee gabartu guriga ka xeyay ana guriga taa in iska kaxey ma garanaayo waa isoo wacay markaas uu ugu dhahay gabadh maxsan yeel aan gabadh seen yeel hata gabadhaan guriga la u tag magaalka aad hadan soo laabto gabadha min joogta asagana aflagaado afkii qabtay haye maxaa kale ay anigu waaba yaabay ee diisna mal aflagaadeena aniga cun gaagu ay ma ku darsanay ba ee fere ha aniga hadda magaalada soo garahay guriga soo socda ay waay insha Allah waabal aniga dahan leh u xishmay oo haajo noodi madmiya assalamu alaykum عليكم السلام سيد وفي عن حاجة أعرف ما تغال الحمد لله أصلا أنا أخذت سبتها إن شاء الله أوكي حاجة بل كي ماشي أنا يوعى سيقبل أحب أسكو قصال الشيء قاية السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته ويل كي قاية يا عناب سيد عارف ما تكاية الحمد لله بكوفا عن هيا خير والله الحمد لله وافي عنا وانا ودي ماذا الحمد لله بفي عنا نكرم وحنكو يدين هيا وانت اسلانت ايدو هيد كاش ايقن اسم حدي بوجره عب اسلانت ايدو دي سوح ميسا ميسي محاي سميس جبرتي يريد وعلا لتاي سوح مقشي هيا جبر مركزي شغالة استعمالي جبر سكست سكول كده تم ادو جبر قاجي كدشي قاسا كد اللاعي جبر سوح ما يولا غنطاب سوح ما ييش هيا قبل الاسكول كانت ما ادو هذا اقول اركت وكانه ابا ما ادري سيده مركي ان بخا ايغو دنبيس ايدا اسكول كده كو مقناب ايغو دنبيس ما غداشي اسكول لادين غداشي اسكول ما ادين كهرن اسكول ما ادين سلانت كا قرنيسي قبل سوخ ما ييليس اسكول ما ادي ايغو ديس ادي قبل هذا سوخ كسو جيني ماركي سد انا قبل دي سوخ مركا هورتي كسو كوين شقنتان ادين كور هورتي ان بيبخي سو جامعاد او كليس او عافمد قبتا ما عندي وجر maya gabadha guriga ku jiri waxa la leeyahay waati taa u leeymoogi adiga waa taas ma aado waxa ka qarsa gabadha adiga waa taas aflagaadays leey ma aflagaadays aad u geysid aflagaad ma gabadha maxaan u yeelan tahay haya gabadha soo maayay gabadha magas aragto adiga imaad bal gabadha wareys isaa gabadha u yeesh magas arag adaa wax arki doonee insha Allah ay waay bal waa ay waay bal is wareysan doonaa wax jeegin waa dareen kala bal aydan sarki doonaa adaa aya bhai haya حسكي يا حاج خديج يا حاج يكاله هذا وحانكو يدين فريسبل هذا وحانكو يدين واتاس قبل ديد ايقا قرنيس او ويل كي لده الشي هذا درين كو شيقا سيوح وجرا كنتي شيقا gabadha seesiyasha haja anuma ay rumaysan misayek ani ninka sayti waa aaminsanahay waa wiilka cid uu weyn wixid ka dhawaaji waa wax jira been ma sheegin wiilkiis wiilki ana ka garanaa moogido
محاجر إيشك؟ ويلك هذا أي كرنيسة أنا قبل واحد ميلين قبل هيد سكول كي سلاد هذه سيدنا بتخبط جامعة. سكول ما بقى دال ليه سيحو جري وتعال عنو تحنو مصتي أرت مع المهان دم بوا أنا واقش كسرى قبل يوع عجسنت هاي مركان ما أدري أركارك وعجسنت هاي سي وحكيه ما غان قبل ما حدي وسواي سادي. أنا دبكم هاي إذا نبت خبط صدرات كل مسا هذه شين وين نبت خبطي ويا آخر سنة سي جامعة هذه سنت. ما أنت سام عدك واحد كدريمي. ما هي حاجة سام رأيني سأديك معها درارت أنا مقالك أنا جرت ولا كدوم هذا وش شيء افتضات عدبو بذي لكن أنا كرنا معه وحاس مجرانا فيري المهان والمرة رجع واحد جري شيء قبل ده أنا اسمع عرونه يس سيدي يا هوي قلت متبو إذا لما أنا وقعت وديو سيسي بتهيب هي حاجة مروكت إسكراف استرس كهوي ده مكيد دميلي سي الله جاوا إني صح سوسي سي أنا وحاس مجرانا قبل يس قبل تان أنا دحين لأن مسوقه مرة هذي جبرتي دنكاس يو ما رتاع دب لقى الشيء وحول بدرت الوجوه جنكرة فهم إذا درت الحوجة جن حاجة كم فهم أنا ورا نكاس بحمة كل شيء جبرتي عدنا كم غنانا مي هذا ورالك إذا حق يجرى عدنا كم غنانا أنا تجا موي جبرتي عدنا كم غنانا مي حاجة معلنت بسم الله يد استغفر الله يسوق قلبي يسوق ما هني استغفر الله يستا حاجة أنا ساسي ذكرت قبل أزدرت سوء قال أنا يخبت أنت كنت كل سنة ذي وخبت كل سنة ذي ذكاء أنت أنا قبل أز ماذا عد الجوع يا ماذا عد الجوع ها ماذا قبل تيجي عد كم أنا علي قوى أم إذا تجلس هذا فوت بح أنا طال هذا توقع بح نندم ما هي صعب قبل تيجي عصر كان أقص ورسنا مشان كم غناني أرد جوري جنا إذا هو صعب أنا طال هذا أنت رأيت رأي حق جبتها أبغى جوري عن جوا بل قبل دور صو ودي يكين بل يكين هاد تان تاني ما ويسوقر هاي أب هاي هاي المدة ستين الحمد لله قبل دي آه كو عفمت كين قبر فيانا بل الحمد لله أيه وقوف عنا واقر خير والله نكا كبر الحمد لله أيه عقوب سفر سفر أنا هذا صح ما شاء الله إرهام هذا الحمد لله هذا وين ما أنا وتمي صح الحمد لله كو وركسي أبو أسام كوشجع أيه سلنت أديه هيدقول أنا صح ما يش واقرت يقول برفيرة وجيه سام وجوده مش إيه عاد هو إسبدش أنا وجوه ده وده ده واسكو دم بينا إيه يقول إسكول ككربتي أيه أنا ده وديدي معني كسر كوشجعين شغالة كده قلت قولي كوتتر أنت عاد إسكول مش عاد الأذى كله إسكول قوي عاد إذا نحلي أنت قرب واقرت حتى قلك يسحني يسي وعلى قصه وضي قلك مش ناقص شغالة لو ترجلي عيال السحيد أي ساحن يقول مسج جبتها، أدين ما بكبر هاي سيد الله أنا ما كان قري إماضي، أنا قبل أركب أسكون حي باور رئيسي، ما كان باور رئيسي، شكله أنا يديبت. عندنا حديث هو ويسن بكيس وما يسكت كله ويدي أب ما هو شيء ويس أب ما شيء كروح إلى ذي هذا أبا ما شيء عنده أما إلى لون تام قوانا هذا أبا وسكت ومع سلا وكان تخلص إلى ذا وراك كل شيء صح هرت هذا أنت سبب هذا كوران القوانا صح ولا عشان هرت نحب يمشي صح مفهوم أها مرك هذا واسكو وون عروتي عدو وون أدي صح كم ور هاي صح في عنا أبو بل والله كان وهو يا المغني شو هالشيء قال سيبه حجرا بس إذا والك شيء قال وهاي أيه بس يهدم كل شيء أحبك مفائل سيد نقول إيش أصفر شو عنا أقصد الحياة أي سو حس السنين تورتي وحسيت وهو هذا أنا جوا بقول بارك ما أقص كذا توصل أول نساء حد يشيرن أنا كور قوي مركم مرت إسكندر guriga ku soo noqo ku soo laabo haddana aniga adeeg isla joogay guriga gurigaaga wara dibkii rafaadkiis aragtay waa ka raali gelinaa guriga ku soo noqon guley dibta ma jirto
أنا أدينا دحدين وحسو قلت دون مالي مقرد هيا استجاب بلي هيا أكا هيا مين جاي حب والله ما سمت هاي صح خير أسوق إن شاء الله إن شاء الله قلت أنا يودا صح إن شاء الله أنا واسيك دون هاي إن شاء الله أبد هيا أبد هيا أبواني كتك هاي أبو عيل مركا أديقا قولي دح قلو مركا آير بوس كمس شيء قلبي كلها بعدها